بۈگۈن چىسلا 2022-يىل 7-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. ئەندىكى ماۋۇ زاماندا ئەنگلىيەدە دەۋر سايلىمى. ۋاي، كەچۈرۈڭلار، ئەنگلىيەدە ۋەزىر سايلىمى. جۇڭگو كومپارتىيەسى نېمىشقا چۆچۈتىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيەدە يېڭى ۋەزىر سايلىمى جىددىي كېتىۋاتىدۇ، يەنى كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ باشلىقى كىم بولىدۇ دېگەن سايلام. سايلامدا ئۈچ خىل سىگنال ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭدىن جۇڭگو چۆچۈشكە ۋە ئەنسىرەشكە باشلىدى. بىرىنچى، 7-ئاينىڭ 25-كۈنى ئەنگلىيە كونسېرۋاتىپلار پارتىيىسىگە باشلىق بولۇشنى تالىشىدىغان ئىككى نەپەر نامزات بىر مەيدان مۇنازىرە ئۇيۇشتۇردى. ئىككى نەپەر نامزات مۇنازىرە تىغ ئۇچىنى بىۋاسىتە جۇڭگو كومپارتىيەسىگە قاراتتى. بۇ شۇنى كۆرسەتتىكى، جۇڭگو ئەمەلىيەتچان دەپ قارايدىغان سابىق مالىيە مىنىستىرى رىشى سۇناك ۋە قاتتىق قول دەپ قارايدىغان تاشقى ئىشلار مىنىستىرى لىز تراس ئەنگلىيەگە قايسى بىرسى ۋەزىر بولۇپ سايلانسۇن، جۇڭگو ئەنگلىيە مۇناسىۋىتى ئەمدى ئاۋۋالقى ئالتۇن دەۋرىگە قايتىپ كېتەلمەيدۇ. ئىككىنچى، ئەمەلىيەتچان دەپ قارىلىدىغان رىشى سۇناك سايلام جەريانىدا ئۆزگىرىپ، جۇڭگو كومپارتىيەسى ئەنگلىيەگە ۋە پۈتۈن دۇنيانىڭ بىخەتەرلىكى ئۈچۈن بىرىنچى دەرىجىلىك تەھدىتتۇر، دەپ كۆرسەتتى ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇققا زىيانكەشلىك قىلىۋاتقانلىقىنى ھەمدە ئىقتىسادىي بۇلاڭچىلىق قىلىۋاتقانلىقىنى تەنقىد قىلدى. رىشى سۇناك مۇنداق كۆرسەتتى: يېتەر، ئەمدى بەك ئۇزىراپ كەتتى. مۇشۇ گېپى ئەجەب تاتلىق گەپ ئىكەن ئاخىرى. يېتەر، ئەمدى بەك ئۇزىراپ كەتتى. ئەنگلىيە ۋە غەربنىڭ سىياسىي يوللىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ياۋۇزلۇقى ۋە قارا نىيەتلىرى ئالدىدا كۆزىنى يۇمۇپ ئېلىپ، ئۇنىڭ ئايىغىغا قىزىل گىلەم سېلىپ بەردى. ئەنە بىر ئاڭلىۋېتىڭلار، ۋەتەنداش. سۇناك مۇنداق كۆرسەتتى: يېتەر ئەمدى، بەك ئۇزىراپ كەتتى. ئەنگلىيە ۋە غەربنىڭ سىياسىي يوللىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ياۋۇزلۇقى ۋە قارا نىيەتلىرى ئالدىدا كۆزىنى يۇمۇپ ئېلىپ، ئۇنىڭ ئايىغىغا قىزىل گىلەم سېلىپ بەردى. مەن ئەنگلىيەگە ۋەزىر بولغان بىرىنچى كۈنى بۇ ۋەزىيەتنى ئۆزگەرتىمەن. بۇ سۆزلەر سايلامدا قوللانغان سىياسەت ئامىلى دەپ قارالغاندىمۇ، لېكىن بۇ سۆزلەر ئەنگلىيەدە كونسېرۋاتىپلار پارتىيىسى بىلەن سىياسەت ساھەسىدىكىلەرنىڭ جۇڭگو كومپارتىيەسىگە زەربە بېرىشتە ئورتاق تونۇشقا كەلگەنلىكىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. بۇ سۆزلەر ئەنگلىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ كەلگۈسىگە چوڭقۇر تەسىر كۆرسىتىدۇ. ئۈچىنچى، ئىككى نەپەر نامزاتنىڭ جۇڭگو توغرىسىدىكى سۆز ئىبارىلىرى كېلەر قەدەملىك ئەنگلىيە تاشقى سىياسىتىنىڭ رامكىسىنى بەلگىلەپ بەردى. رىشى سۇناك كۇڭزى ئىنستىتۇتلىرىنى تاقىماقچى بولدى. ھەمكارلىشىپ تەتقىقات ئېلىپ بارىدىغان سورۇنلاردىن جۇڭگو كومپارتىيەسى قوغلاپ چىقىرىدىغان بولدى. ئەنگلىيە جاسۇسلۇققا قارشى تۇرۇش بەشىنچى باشقارمىنىڭ جۇڭگو جاسۇسلىرىغا زەربە بېرىشنى كۈچەيتمەكچى بولدى. جۇڭگونىڭ ئەنگلىيەدە تېخنىكىلىق شىركەتلەرنى سېتىپ ئېلىشىنى چەكلەيدىغان بولدى. كۆرسەتتىكى، ئەنگلىيە جۇڭگودىن ھوشيار بولۇشقا باشلىدى. مۇداپىئە كۆرۈش ۋە زەربە بېرىشكە ئۆتتى. پەرەز قىلىشقا بولىدۇكى، ئەنگلىيەدە كىم ۋەزىر بولۇپ سايلانسۇن، جۇڭگو ئەجدىھا شەكىللىك دىپلوماتىك سىياسىتىنى ئۆزگەرتمەيدىكەن. ئەنگلىيەنىڭ جۇڭگو كومپارتىيەسىگە زەربە بېرىشى تېخىمۇ ئېغىرلىشىدۇ.